السلام عليكم جميعا. أنا اسمي أحمد عبد العظيم، مدرس جراحة العظام في القصر العيني. We'll speak now about management of polytrauma patient. الموضوع ده كبير جدا يا جماعة، وبيختلف من على which level are we talking. يعني احنا بنتكلم على level، هل هو GPs ولا نواب وأخصائيين ولا استشاريين ولا high level. فأنا حاولت أعمل محاضرة أكفر فيها كل levels، بس it's very difficult، وممكن يكون في deficient في حاجات، فمعلش يعني آسف لو كنت هكون so complicated في حاجات و deficient في حاجات و simple في حاجات. What's the importance of management of a polytrauma patient? The polytrauma patient, it's the most common, or trauma now, the blunt trauma, it's the most common cause of death below the age of 40 في المودرن أو industrial countries. This is a big problem، لأن أنت بتخسر ناس شباب، العمالة اللي بتصرف عليهم فلوس كتير، بدل ما هم بتحولهم من طاقة إنتاجية بتحولهم لطاقة أن أنت تصرف عليهم. حتى أن هو الكتب دلوقتي بتكتب It's the major modern epidemic. It's an epidemic وIt's a major، ودي جاية مع المودرنيزيشن اللي احنا بنعيش فيه. So first we should know what's the definition of a polytrauma patient. قبل ما نتكلم على الباثوفيسيولوجي بتاعته، how to manage، نعرف ايه هو البوليتروماتايزد بيشنت وايه البروبلم بتاعته. First of all لازم نفرق ما بين multiple trauma patient و polytrauma patient. والdefinitions ده هي دي كانت published في جورنال مشهور عندنا في العظم اسمه Injury في 2009. Before this we used multiple trauma و polytrauma كأنهم نفس ال word، لكن there is a huge difference ما بين multiple trauma patient و polytrauma patient. First المونوتروما patient ده patient جاي لك بtrauma to a single limb أو single area أو single body region، وده ما بيشتكيش من اي حاجه سيستميك. المالتيبل تروما والبولي تروما they share the same injury to more than one body region. They share the same injury to more than one body region. طب what's the difference between them? The difference between them in the multiple trauma patient has no effect on the body physiology. يعني البيشنت هو جاي لك فور اكزامبل بفراكتشر هيومرس وفراكتشر ديستر ريديس الناحيه الثانيه، لكن هيز فايتال ستيبل، جاي ماشي. There is no effect على the vital stability بتاع العيان. There is no effect على the body physiology of the العيان. He is vitally normal. أما the polytraumatized patient فده جاي لك بإسعاف، حصل له altered physiology نتيجة التروما العنيفة اللي هو تعرض لها، وده وبقى التروما ده هي عمل له threat to his life. يعني for a simple discrimination we should say that the multiple trauma patient ده جاله injury to 1+1، بس it's الايفكت بتاعتهم it's equal to 2. لكن البولي تروما بيشنت جاله ايفكت او انجري تو تو ارياز في البادي او مور، بس الايفكت بتاعتهم على البادي it's much huge than الايفكت اللي هي بتيجي للمالتيبل تروما بيشنت. So there is no international consensus which patient اللي انا اقول عليه ده هو البولي تروماتايزد بيشنت وعنده threat to death، لكن we all can feel خلاص البيشنت ده هو عنده he's not vitally stable he suffers threat to life، ولا البيشنت ده هو vitally stable ومفيش مشكله وممكن انقله in a simple measures. طيب what's the difference? The difference now is recognized as a systemic inflammatory response syndrome. It's a syndrome that happens with the trauma in polytraumatized patient. What we name now SIRS. It's a physiological inflammatory response to injury. بصوا يا جماعه بالبساطه شديده، لما بيحصل اي تروما للبادي بيحصل انفلاماتوري رياكشن ضده. الانفلاماتوري رياكشن زي ما اتعلمنا زمان في الباثولوجي هو عباره عن ريدنس، انتوا مش سامعين كويس، ريدنس وهوتنس وادفرس رياكشن ممكن يكون ليها ضرر على الجسم. القصه كلها ان العيان ده هو لما حصل له كذا انفلاماتوري بروسس حصل ادفرس رياكشنز ان ريسبونس تو ذس تروما، بقت خطر على حياته، يعني ادت بيه لخطر على حياته. السيندروم ده هو نسميناه it's a systemic inflammatory response syndrome. systemic لأنها بتأفكت كل حتة في الجسم، اللونجز أشهر حتة بتبقى affected. inflammatory لأنها نتيجة severe body inflammation in response to trauma. و it's a syndrome لأنها it's a combination of symptoms. طيب how can we detect that this patient is a polytraumatized patient he's not a multiple trauma patient. في definitions كتيرة جدا ومفيش أي international consensus عليها، يعني مفيش proper definition لpolytrauma patient. ما أقدرش أقول إن واحد اثنين ثلاثة يبقى ده polytrauma patient. This is vitally unstable. This is crucial for his life. طب نعمل إيه؟ لقوا إن هو
البرود لاينز ان يكون عنده انجري سيفيريتي سكور اكتر من 16. وهنتكلم على الانجري سيفيريتي سكور ببساطه شديده عشان اللي ما يعرفوهوش. تاني حاجه العيانين الهيمودايناميكلي انستابل، العيانين اللي عندهم كواجلوباثي، وهنتكلم عليهم شويه. العيانين الكواجلوباثي ايه المشكله اللي فيهم؟ تاني عيان، تاني ثلاثة items they are controversial. يعني العيان اللي عنده closed head injury ممكن نعتبره poly trauma patient، العيان اللي عنده pulmonary injury، والعيان اللي عنده abdominal injury. طيب what's the injury severity score؟ في حاجة اسمها abbreviated injury score، متقسمة بنقسم الجسم ل 6 regions، و each region بنديها score من 1 to 6. وكل الكلام ده هو it's a dependent على الفيزيشن اللي بيشوف، يعني هو اللي بيدي كرايتيريا، هل ده هو كروشيال، هل ده هو ان سيرفايفل، هل ده هو سيفير سيريس، وهكذا. وده من الديفكتس في الكلاسيفيكيشن سيستم ده هو. وبعدين بنعمل انتيرير انجري ابريفييتد انجري سيفيرتي سكور تو ذا باور اوف 2 بلس انتيرير ابريفييتد انجري سيفيرتي سكور تو ذا باور اوف 2 بلس اند ابريفييتد انجري سيفيرتي سكور تو ذا باور اوف 2 في أي حتة in each of the three most severe injured body regions. بنجمعهم كلهم ويطلع لنا سكور. لو ال injury severity score ده هو أكتر من 16 وفي كتب كاتبين أكتر من 18، يبقى this is crucial patient, this is a fragile patient, this is a fee threat to his life. طيب نيجي نبدأ نشوف الكريتيريا اللي مفروض يبقى مانج فيها البولي تروماتايزد بيشنتس. فيرست التروما سنترز، وي شود هاف 1 تروما سنترز فور 5 مليون بيبل اور ليس. هل الكريتيريا ده هي مات عندنا في مصر؟ طبعا احنا كلنا عارفين ان ده يعني مش موجود لغايه دلوقتي. طيب الليترشر بتقول ايه؟ الليترشر بتقول ان من 30-40% بريفنتبل ديث ريت ديو تو انادكويت تروما سيستمز. يعني يا اما السيستم يا اما السنتر موجود ومش متجهز كويس، يا اما السنتر مش موجود احسن اساسا، او السنتر موجود ومتجهز كويس بس مفيش البيرسونال اللي تشتغل فيه. طب ليتس سبيك اباوت البيرسونال. هو مانجز البولي تروماتايزد بيشنتس؟ اتس كونترافيرشال اول اوفر ذا وورلد. في يوروب، حتى في يوروب في بلاد معينه بيبقى في اسايند تروما سيرجنز، وان نورث امريكا كندا ويو اس بيبقى في مالتي ديسيبلينري تيم. احنا ماشيين مع اليو اس سيستم شويه. التروما سيرجنز دول بيبقوا جنرال سيرجنز، بيتعلموا بعد كده هاو تو فيكس ا بون، بياخدوا كورسات معينه هاو تو فيكس ا بون، بعد كده بيتحملوا للتروما سيرجنز. هي كان اوبن ان ابدومن، هي كان فيكس اني بون، هي كان اوبن الايمرجنسي بتاع التشست بتاع الهيد، هي كان دو ايفريثينج اباوت تروما. اما المالتي ديسيبلينري تيم بيبقى التيم ليدر بتاعه جنرال سيرجن، هو اللي بيجايد العيان ده هو هيروح لمين الاول. وهي شود هاف ا هول نوليدج اباوت every سنجل ايتم في التروما في كل السيستمز. طب دورنا احنا كاورثوبيديك تروماتولوجيست ايه؟ وي شود اندرستاند ذا بيزكس اوف ذا جنرال ريسسيتيشن. لازم يكون عندنا بيزكس للجنرال ريسسيتيشن، ما نسيبهاش للجنرال سيرجن ونقول احنا مالناش دعوه بالكلام ده. هو تاني حاجه which is very important for us to understand the advantages and disadvantages of early stabilization of long bone fractures. ايه فايده ان انا اثبت العظم بدري، وايه فايده ان انا اثبته متاخر، وامانج العظم المكسر ده ازاي دلوقتي في كروشيال تايم بتاع العيان الجاي لي بولي تروماتايزد بيشنتس. وunderstand the impact of the treatment on the multi-system injuries. هل التريتمنت اللي انا هعملها له دلوقتي ده هيفيده ولا هيضره؟ وده اللي احنا هنجيله في المودرن كونسبتس بتاعت التروما مانجمنت ان اورثوبيدكس nowadays. نتكلم على general items. الدث بيحصل امتى؟ في حاجه اسمها trimodal distribution of deaths after a trauma. البيك، الفيرست بيك والسكند بيك والثيرد بيك، العين ده اما هيموت on the site of the scene of death, the scene of injury or the scene of accident within minutes. وده غالبا بيكون نتيجة brain laceration, brain stem death, aorta أو major artery rupture, cardiac rupture, أو ممكن يموت within hours. يعني بيموت بعد الترانسفير بتاعه. وده هي الكونسبت بتاع golden hour theory. ده هو بيموت نتيجة hemorrhage زي مثلا من pelvic fractures, long bone fractures, نتيجة severe systemic inflammatory immune response. أما بعد كده ممكن يموت after weeks أو 2 weeks نتيجة سبسس حصل له من الانجري ده، وهنفهم بتيجي ازاي بعدين. دكتور آدمز كاولي قال هو اللي حط الكونسبت of the golden hour theory. What's the golden hour theory? Golden hour theory هو قال إن if it is golden hour between life and death, if you are critically injured you will have less than 60 minutes to survive. You might not die rather than right then.
It may be 3 days or 2 weeks later, but something has happened in your body that is irreparable. يعني هو بيقول and within an hour of the accidents أو الانجري اللي حصلت لو something has been done properly العند غالبا هي survive. لو ما حصلش proper management within the first hour of the accidents العند هو something irreparable حصلت عنده وهي will die يا إما right now or weeks afterwards. بس الانجري أصلها في الجولدن أور اللي هو الساعة اللي حصلت ده. هل الكلام ده evidence based؟ الكلام ده ملوش أي evidence based. الكلام ده هو موجود في الليترشر والناس كلها الجراحين كلها بيأمنوا بيه إن الكونسبتس بتاعت الجولدن أور، لكن there is no evidence based أي حاجة على موضوع الجولدن أور. ليه 60 minutes؟ ليه 60 minutes مش 30 minutes؟ محدش عارف. It's a golden hour theory وهو مهم بالنسبة لنا عشان خاطر معناها إن هو أنت لازم urgently تبدأ تمانج العيان في the first hour of the accident. طيب ايه الباثوفيسيولوجي اللي بتحصل للبوليتروماتايزد بيشنتس؟ فور اكزامبل ليتس سبيك اباوت ا بليدنج، وعيان بيبليد نتيجه ميجر تروما، نتيجه البليدنج اللي حصل حصل ان ادكويت بيرفيوجن وحصل سيلولر هايبوكسيا. لما حصل سيلولر هايبوكسيا السيلز بدات تشفت انيروبيك ريسبيريشن. لما الانيروبيك ريسبيريشن عمل اكيوميليشن اوف لاكتيك اسيد وعمل ميتابوليك اسيدوزس. واتس ذا بروبلم وذ ذا ميتابوليك اسيدوزس؟ The first problem with metabolic acidosis إنها بتعمل pre-capillary sphincter failure، فيحصل peripheral pooling للextremities أكتر، فنتيجة إن هو بدل ما هو بيبليد outside يبدأ يحصل peripheral pooling للblood ويبليد أو يحصل peripheral pooling للextremities كأنه بيبليد inside. ده أول حاجة. تاني حاجة هيحصل الآتي، هيحصل cellular metabolic acidosis بتعمل changes في cellular membrane وتعمل cell death. ويبدأ يخش في البروسيس اللي هي بنسميها multiple organ failures. يبدأ بسل ده followed by tissue ده followed by organ failure. طيب من هنا جه concept بتاع lethal triad. What's the lethal triad? The lethal triad is acidosis, hypoxia and coagulopathy. تعالوا نتخيل نفس السيناريو اللي احنا كلمنا عليه، عيان بيبليد. البليدنج ده هي اتفقنا انها بتعمل acidosis. الacidosis ده هي مش coagulation cascade ده، هو it's a cascade of enzymes. لازم له temperature معين عشان يشتغل فيها، ولازم له pH معين عشان يشتغل فيها. لو ال pH ده هي اتغيرت نتيجة الميتابوليك acidosis والabnormality في الانترنال environment بتاع الجسم، هيبدأ الانزيمز اللي شغالة ما تشتغلش، فيبدأ يخش في coagulopathy. الcoagulopathy بتزود البليدنج بتاعته. البليدنج مش هو بيفقد fluids، هتدخله في hypothermia. الهايبوثيرميا هتدخله في كواجلوباثي، واتس ا فيشس سيركل، هيفضل العيان يكمل فيها لغايه لما يحصل. ليه سموها ليثل ترياد اوف ديث؟ لانك انت الرول بتاعك اول ما تشوف العيان ده هو ان انت توقف الترياد ده هو، تقاتل فيشس سيركل ده هي. لو سبتها هتكمل فيشس سيركل لغايه لما العيان هيضايق قدامك. طيب تعالوا نتكلم على الاسيدوزس. فور اكزامبل لو البيز ديفيشن اقل من اور ايكوال تو 6 ده هي ايدنتيفايز ذا بيشنت هاز identifies patient that required early transfusion, increased ICU days, with risk of acute respiratory distress syndrome and multiple organ failure. The literature بتقول إن البيز deficient لو هو أقل من or equal to 6، يعني جالك في المستشفى وعملت له ABG وطلع إن البيز deficient بتاعه أقل من 6، this is strongly associated with mortality in both civilian and military trauma. واتفقنا إزاي إن الأسيدوزس بتinterfere مع coagulopathy اللي بتحصل مع polytraumatized patients. طب الهايبوثيرميا، الليترشر بتقول ان temperature 35 degrees is associated with an increase in mortality. يعني عند هو لو جالك في المستشفى بدأت تقيس حرارته ولقيت حرارته اقل من 35، ده عنده increased incidence of mortality عن عيان تاني حرارته جايلك 37. واتفقنا التمبرتشر بتعمل ايه في الانزيمز اللي في الجسم، وعايز اقول حاجة ان الكواجيليشن كاسكيد هيوقف لو التمبرتشر بتاعت العيان ده هي قلت عن 33.3. So what's the causes for coagulopathy? Number one, hypothermia. Number two, coagulation factors consumption نتيجة البليدنج. تالت حاجة which is very important, الهيمودايليوشن. العينين البوليتروما أول ما بيقول لهم نبدأ نديهم fluids، بنغرقهم fluids، عمال لما يجي الدم والبلازما مش ده اللي بيحصل؟ This is very dangerous، لأن العين ده هو أنت بتجيب له بلازما في حين ان انت بتدايليوت الكواجيليشن الفاكتورز اللي عنده. يعني انت بتعمل حاجه عكس حاجه.
طيب تعالوا نتكلم على الاميون رياكشن كونسبت. ايه الاميون رياكشن كونسبت اللي هتحصل في الجسم نتيجه بولي تروما بيشنت؟ احنا عندنا اتنين دفتين هنشوف مين فيهم اللي هيكسب، وده اللي هيحدد العيان هيخش في مالتيبل اورجن سيستم فيلير ولا لا. الكفه اللي ناحيتي، الكفه اللي هناك اللي هي سيستميك انفلاماتوري ريسبونس سيندروم، اللي هو الانفلاماتوري ميدييترز اللي هم لقوهم بعد كده اسمهم تيومر نيكروتيك فاكتور وانترليوكين 1 و6 بيطلعوا نتيجه السيفير تروما، وبيبداوا يعملوا ادفرس رياكشن بتؤدي لمالتيبل اورجن سيستم فيلير. البادي كرياكشن للانفلاماتوري ميدييترز ده هي بيطلع انفلاماتوري ميدييترز ثانيه تكاونتر اكت او تو كومبنسيت فور ذس سيستميك انفلاماتوري اميون ريسبونس، وسميناها كومبنساتوري انتي انفلاماتوري ريسبونس سيندروم اللي هو سميناها كارتس. يبقى البادي بيطلع حاجتين. طيب لو رجحت الكفه بتاعت السيستميك انفلاماتوري ريسبونس سيندروم العيان ده هيخش في مالتيبل اورجن سيستم فيلير وهيموت. لو رجحت الكفه بتاعت الكومبنساتوري انتي انفلاماتوري ريسبونس سيندروم العيان ده هيخش في اورجن سيبسس وهيموت. يبقى الكفه دي لازم تكون متعادله. طيب ليتس سي وات ويل هابن ان ريسبونس تو انجري. حصل انجري، حصل سيستميك انفلاماتوري ريسبونس سيندروم، ان ريسبونس ليها الكاردز بدات تفرز ان انفلاماتوري ميدييتر ثانيه تو كاونتر اكت الكلام ده. هو لو هو في بالانس ما بينهم العيان ده هو this is the normal situation والعيان ده هو high pass without any problem. طيب let's see what a burger injury لو حصل. systemic inflammatory immune response كانت عالية، لا البادي did not respond with a compensatory anti-inflammatory response syndrome كافي، فرجحت كفة systemic inflammatory immune response والعيان ده دخل في multiple organ failure اللي هتنتهي بdeath. طيب نفس الإفكت، حصل إنجري والعيان ده هو حصل سيستميك إنفلاماتوري ريسبونس سيندروم وما كانش عنده كافي الكومبنساتوري أنتي ريسبونس أنتي إنفلاماتوري ريسبونس سيندروم، نفس الكلام هيأدي لمالتيبل أورجن سيستم فيلير وديث. طيب نبدأ نخش شوية في الكونسبت بتاعت العظم. What's the role of an orthopedic surgeon؟ The role of orthopedic surgeon to understand what's the problem اللي هو هيعملها له لو هو تدخل جراحياً to fix a fracture. We balance هل هو مفروض يتدخل دلوقتي ولا يعمل حاجة to stabilize the fracture ولا ما يتدخلش خالص. العيان ده هو نتعرض لفيرست هيت. What's the first hit? The first hit هي الاكسيدنس، أول خبطة حصلت له الاكسيدنس اللي حصلت. We cannot control it. أنا ما أقدرش أكنترول، أنا كأورثوبيديك سيرجن ما أقدرش أكنترول الاكسيدنس، ما أقدرش أقول له خليها المرة دي تمشي low energy trauma ما تمشيهاش high energy trauma. الاكسيدنس ده هي it's uncontrollable. والبيشنت ريسبونس كمان للفيرست هيت اتس انكنترولبل، انا ما اعرفش العيان ده هو هيز 40 ييرز هي برودوس كومبنساتوري انتي انفلاماتوري اميون انفلاماتوري ريسبونس سيندروم قد ايه عشان يكاونتر اكت الانفلاماتوري ريسبونس بتاعه. لكن وات اي كان كنترول وات وي نيم ناو ادايز ذا سكند هيت. واتس ذا سكند هيت؟ ذا سكند هيت ذات از كوزد باي ذا اورثوبيديك سيرجن. السكند هيت ده هي اللي انا هعملها له في اوضه العمليات. يعني اف اي توك ذس بيشنت وقررت ان انا افكس عيان جاي لي بايلاترال فراكتشر فيمر وفراكتشر تيبيا وفايتالي انستابل بينهك شويه هيمودايناميكلي انستابل الانجري سيفيريتي سكور بتاعه 9 واخدت قلت لا ده انا لازم افكس الفراكتشرز دلوقتي على طول عشان العيان ده هو لازم يبقى ستابلايز عشان يقدر يتقلب في السرير وهكذا. انا بالسكند هيت اللي عملتها له اللي انا اي كان كنترول ات سببت له في مور سيستميك انفلاماتوري اميون ريسبونس يطلعها بجسمه وهو كان استهلك already كل الكمبنساتوري ريسبونس بتاعه، فنتج عن كده ان هو he died on table في الاوبريشن دايه. وده هي اللي بنقولها ايه العيان كان صعب وما استحملش العمليه. طيب تعالوا نشوف اللي هيحصل هنا. هو فور اكزامبل ده العيان اتعرض لانجري وحصل له سيستميك انفلاماتوري ريسبونس سيندروم اللي بيحصل لكل البولي تروماتايز بيشنتس، استهلك كل الكمبنساتوري ريسبونس بتاعه. جيت انا قررت اعمل له عمليه دلوقتي افكس البايلاترال فراكتشر فيمر والفراكتشر تيبيا within an hour وانا الجراح العالمي اللي هعملها له هفكس كل الفراكتشرز في ساعه، سببت له مور انجري which what we name second hit ودخل عنده سيستميك انفلاماتوري اميون ريسبونس عدت البالانس اللي هي كان معمول. العيان ده هو خرج من العمليه على اي سي يو وحصل له ده بعديها بساعتين لانه نتج عن كده
multiple organ failure. اوكي طيب نخش في المانجمنت. احنا شرحنا اول حاجه الديفينيشن، اتكلمنا على الباثوفيزيولوجي، اتكلمنا على المودرن كونسبتس اللي هو الفيرست هيت والسكند هيت والدامج والايرلي والسيرس والكاردز. هنخش بقى على هاو تو مانج ذيس بيشنتس. المودرن اورثوبيدكس قسمت المانجمنت بتاع البيشنتس ده هي انتو 5 ستيجز. بتبدا ات ذا سين اوف ذا اكسيدنت. اول ستيج اللي هو بنسميه ستيج زيرو، اتس ذا انيشال مانجمنت، وده غالبا ما بيبقاش دان باي ان اورثوبيدك سيرجن، غالبا ده هو بيتعمل بالجنرال سيرجن. بنبدا من الستيجز بتاعتنا. ستيج 1 اللي هو سيلكشن اوف ذا بيشنت، انهي عيان اللي هخش اوبريت عليه دلوقتي، وانهي عيان اللي مش هاوبريت عليه خالص، وانهي عيان اللي هعمل له حاجه تستابيلايز وذاوت فيرذر دامج. ثم بعد كده الستيج الثاني اللي هو اللي هعمل له العمليه دلوقتي، هعمل which operative procedure هعمله له دلوقتي. ثم الستيج الثالث هبعته بعد لما عملت له stabilization للفراكتشرز للاي سي يو تو ريسسيتيت. ثم الستيج الرابع هاخد اوضه العمليات ثاني اللي هو اعمل له السكند لوك بروسيدير. ثم الستيج الاخر اللي هو الديفينيتيف بروسيدير. طيب ليتس سبيك ان جنرال اباوت البرود لاينز. هنبدا الانيشال مانجمنت، هنبدايها ات ذا بري هوسبيتال كير ات ذا سايت اوف اكسيدنتس. كتير منا هيطلع في عربيات اسعاف، وكتير منا هيفكر هل العيان ده هو امانج ايرلي دلوقتي، ولا اهم حاجه احطه في عربيه اسعاف وانقله لاقرب مستشفى. الكلام ده هو ديبيتبل في الليتريتشر في كل العالم يا جماعه. العيان ده هو امانج دلوقتي، ابدا له تروما لايف سبورت، ادفانس تروما لايف سبورت دلوقتي، ولا انقله بسرعه وهو فايتالي انستابل لاقرب مستشفى هو يبقى مانج هناك. التو ديبيتبل ايتمز بيسموها سكوب اند رن، يعني احطه في عربيه الاسعاف، اقلبه في عربيه الاسعاف وانقله لاقرب مستشفى، ولا ستي اند بلاي، ابدا امانج اون ذا سين اوف اكسيدنتس لو انا معايا الامكانيات اللي تكفيني. طيب الليتريتشر بتقول ان السبورترز بتاع السكوب اند رن بي بيليف ذات بريشس تايم اللي هو الكونسبت بتاع جولدن اور، الكونسبت بتاع جولدن اور از لوست وايل تريتنج ا بيشنت ان ذا فيلد. انت بتخسر الساعه الاولانيه اللي هي العيان هيحصل له ايريبيرابل دامج فيها في سين اوف اكسيدنت، وقال اللي انت ممكن تنقله بسرعه جدا لمستشفى وتلحق بعد نص ساعه تمانج فيها. وقال السبورترز اوف ستي اند بلاي بيليف ان ذا جولدن اور مينتس، قال له لا ده انا امانج هنا لان عمال لما انقله هيكون فات اكتر من ساعه ومش هقدر الحق الكونسبت بتاع جولدن اور. الكلام الكونتروفيرشال في 2009 سميث كونكلودد ذات ان اربن ارياز في الاماكن المتحضره اللي جنبك مستشفى سكوب اند ران از ذا بيست تشويس، حطه في عربيه اسعاف وانقله بسرعه لاقرب مستشفى هيبقى مانج هناك احسن من المانج هنا. لكن في الرورال ارياز وير ترانسفير تايم هياخد وقت كتير جدا، ابدا ستي اند بلاي، ابدا ستابلايزر العيان قبل ما تنقله. نكمل الانيشال مانجمنت بتاعنا اللي هو بيعمله اكتر الجنرال سيرجن، اللي هو عباره عن برايمري سيرفي ادريسنج اللايف ثريتنينج بروسيدجرز. الجول بتاعنا في الستيج ده هو السرفايفل. بنعمل فيه البيزك ايمجينج بس اللي هو تشست اكس راي الالترا ساوند وبلين اكس راي اوف ذا بلفس، وممكن ساعات بندخل فيها اللامبوسيكرال سباين لاترال. وانس وي فينيشد البرايمري سيرفي بنبدا نشفت للسكند سيرفي. السكند سيرفي بي ستارت افتر ذا برايمري سيرفي والبيشنت از بروبرلي ريسسيتد وفايتالي ستيبل، بيبدا فروم هيد تو تو اكزامينشن اند اول فيرذر اكزامينشن شود بي دون. البرايمري سيرفي بنبدا بالاي اللي هي الاير واي، بي بريثنج، سي سيركيليشن، دي ديسابيليتي، واي اكسبوجر. ان بريف هنتكلم على الاير واي. الجول بتاعنا هنا از تو مينتين ا بيتنت اير واي، سواء بتحط له بتعمل له اورال او نيزل اير واي، بتعمل له جو ثراست بروسيدجر. ولازم يا جماعه لو هو عيان انكونشس او مش عارف يعبر ان في نك بين، تعمل له ان لاين سيرفايكال موبيلايزيشن وتحاول تحط الايروي بتاعك without flick without extending the spine لان ده ممكن يعمله further damage. البريثنج والفنتيليشن، ان انت بتاسس البريثنج والاكسجينيشن بتاعه، ممكن لو في امكانيه ان انت تعمله اي بي جي. والايتيولوجي اوف decreased oxygenation has to be determined، هل هو tension pneumothorax عشان تعمل decompression ليه، هل هو open pneumothorax فتعمل تشيل تسيل وتعمل له chest tube، هل هو flail chest هتعمل له chest tube برضه. بعد كده نخش على السي اللي هو السيركيليشن اند هيموراج كنترول. لازم تو ايدنتيفاي البليدنج، تراي ان انت تمشي على البريشر،
ما تحاولش تستخدم vascular clamps عشان تمسك اي حاجه blindly لانك ممكن تكون ماسك major artery. والتورنيكي مفروض ان احنا ما نستخدموش خالص الا لو انت قررت الليم ده هون هيحصل له traumatic amputations. لان لو انت حطيت له تورنيكي عشان تستوب البليدنج والترانسفير تايم اخذ وقت اكتر يبقى انت السبب الانجري ده هي. وممكن بعد كده هو نتيجه لو هو مثلا هياخد 4 ساعات الليم هيحصل له نمبر 1 اسكيميا. بعد كده المسل الدث ده هي هتبدا تسكريت بتاعها المايوجلوبين. وانس التورنيكي ده هو ريليس المايوجلوبين ده هو هيشفت على طول السيركيليشن بتاعته ويخش العيان في اكيوت بتسد رينال تيبيولز وتعمله اكيوت رينال نيكروزس. بعد كده الديسابيليتي بنعملها بالجلاسكو كوما سكيل. بنبدا بعد كده كاورثوبيديك سيرجنز احنا اللي بنروح نعمل اكسبوجر للعيان. تيك كير ان انت لما تعمله اكسبوجر لازم تريموف كل كلوزس ولازم تشوف كل حته في جسمه عشان تتاكد دو نوت مس اني فراكتشر. لكن تيك كير كنترول الهايبوثيرميا لان ذس از وان اوف ذا ليثل تراياد. يعني انت ما تفكلوش هدومه وتسيبه وتمشي. انت بعد ما تيكزامن يا اما تجيب بطانيه وتغطيه او لو في دفايه دفيه بيها لكن مش تسيبه وتمشي زي ما ناس كتير بتعمل. العيان دلوقتي وصل للمستشفى اتقرر ان هو فايتلي انستابل ومفروض يخش العمليات. بداوا يعلقوا له الكريستالويدز اللي هو 2 لترز بولس كريستالويدز اللي احنا نديهم ومفروض ما نديش اكتر من كده ونشوف الريسبونس بتاعه. علقنا له 2 لترز اوف كريستالويدز وشفنا الريسبونس بتاعه. لقيناه رابيدلي ريسبونس لبروسيد للسكندري سيرفي بتاعنا. لقيناه ترانزينت ريسبونس هنكمل الريسسيتيشن بتاعنا في الاي سي يو او في المكان اللي هو موجود فيه في المستشفى. لقيناه ان ذا اكستريمز ما بيحصلوش اي ريسبونس يبقى لازم نعمله لايف سيفنج سيرجري. في كونسبت جديد بدا مع اليو اس ارمي وجودها في افغانستان وايراك في الحروب اللي هم عايشين فيها دلوقتي. حاجه اسمها دامج كنترول ريسسيتيشن. الدامج كنترول عامه يا جماعه بيغزو العالم كله. بدا في الابدومن وده هتكلم عليه. بعد كده جالنا في العظم وسميناها دي سي او اللي هو دامج كنترول اورثوبيدكس وبدا يخش في الريسسيتيشن. الكونسبت زي ما الكلمه بتقول ان انت يكنترول الدامج تحاول تقلله الدامج على قد ما تقدر. احنا اتفقنا ان احنا عندنا ليثل ترايات ثلاثه الهايبوثيرميا والاسيدوزس والكواجلوباثي. فانت يو ار تراينج تو ديكريز ريسسيتي العيان وداوت كوزين فيرذر دامج عشان توصل بيه لليثل ترايات ده هو. فكان الاول بنديله بنقيم ان انت تديله فلويد لغايه لما توصل بيه ان هو ينورمالايز البلاد بريشر بتاعه. الكونسبت ده هو تشينج لان انت توصل تعمل هايبوتنسيف ريسسيتيشن المفروض ان انت توصل للبلاد بريشر بتاعه عند 90 لانه لو عالي عن كده هيبدا العيان يبليد تاني وهتدخله في الفيشس سيركل هتكمله الفيشس سيركل بتاعته. يبقى اول كونسبت ان انت توصل لهايبوتنسيف ريسسيتيشن ولازم توصل للبالانس اللي هو ما بين ان هو يكون واطي العيان هايبو الفيتال ساينز بتاعته او البرفيوجن بتاعه مش كافي وما بين ان هو يعلى فيبدا يبليد تاني. تاني حاجه ان انت توصل لهيموستاتيك ريسسيتيشن ان انت ما تديلوش فوليوم ريبليسمنت بكريستالويدز او كولويدز عالي بل ان انت بالعكس تبدا تزود من البلازما والبلد اللي بتديه له. وده كونسبت كان زمان مختلف ان احنا ما نديش دم الا عند لما يبدا الهيموجلوبين يقع قوي وبتبدا ببلازما كتير. دلوقتي ان انت تبدا بالبلازما على قد ما تقدر وتريبليس بعد كده ببلاد. بعد كده هيجي دوري انا which patient اللي انا هخش اعمل له early trauma care افكس كل الفراكتشرز بتاعته which patient هسيبه خالص which patient اللي انا هعمل له الدامج كنترول ان انا هحاول استابيلايز without causing further injury. طيب which patient اللي انا هعمل له الدامج كنترول ان انا احاول استابيلايز without causing a serious operation مع من غير اعمل له اي major operation. نمبر 1 الانستابل patients. الانستابل patients المفروض ان انا ما اخشش اعمل لهم second hit. 2 العيانين اللي عندهم coagulopathy وjudging the coagulopathy is very difficult لكن في broad lines ان لو platelets اقل من 90,000 يبقى هو غالبا دخل في coagulopathy او ال INR اكتر من 1.5. العيان اللي عنده hypothermia. العيان اللي كان شوكت واخد اكتر من 15 units of blood. العيان اللي عنده bilateral lung contusions. العيان اللي عنده multiple long bones وtruncal injury معاها. او البريسيومد اوبريشن اللي انا هخش اعملها له هتاخد اكتر من 6 hours. او العيان عنده ارتيريال انجري وهيمو دايناميكلي انستابل.
طيب احنا اتفقنا ان في ستيج 2 something should be done. هخش اعمل له عمليه. فقدامي ثلاث اختيارات، يا اما early trauma care اللي هو هخش اثبت له كل الكسور definitive internal fixation to all fractures، يا اما هعمل له stabilization with minimal maneuvers اللي هو بسميه damage control orthopedics، يا اما هليف هم. وهليف هم ده هو المستحيل، لان العيان ده هون something should be done for him، مش هسيبه يموت. طيب الكونسبت بتاع damage control جه من اليو اس نيفي، ان هم المراكب اللي بتغرق بيحاولوا يقللوا الدمج على قد ما يقدروا، يعني يحاولوا كنترول الفاير بحيث ان هم يسيبوا اعلى حته في المركب فلوتنج اللي هم هيقفوا عليها عشان خاطر يكنترول الدمج اللي بيحصل في المركب. بدا الكونسبت ده هو يجي في الابدومينال سيرجري، ان روتوندو خلاص في 1993 عمل الاتي، لان العيانين اللي بيفتحهم للابدومن ويعمل لهم باكينج ويعمل لهم على ويقفلهم على طول ويحولهم للاي سي يو عندهم بروجنوزس احسن بكتير من العيانين اللي بيخش يعمل لهم الديفينيتيف مانجمنت. يعني عيان بيبليد ولقى ان هو عنده ابدومينال بليدنج، بيخش يباك في الفور كوادرنتس بتاعه الابدومن ويبعته الاي سي يو من غير ما يبقى عارف ايه الباثولوجي اللي عنده. دول بيدو باتر لان العيانين اللي هو بيقعد يستاي ان بلاي فيهم ويقعد يدور على الانجري ويبقى عايز يمانج ات بروبرلي ات ذا تايم اوف الفيرست اوبريشن او داي 1. بدا من هنا هو ان الكونسبت بتاع الدامج كنترول، ان انت وانس ان انت افتح الابدومن باك ستوب البليدنج ابعته ريسيسيت وهاته تاني يوم اعمل له الديفينيتيف مانجمنت وانس ان هو ستابلايزد. الكونسبت ده هو جالنا في العظم، والكونسبت بتاع الدامج كنترول از تو ابريفييت السيرجيكال انترفنشن بيفور ديفلوبمنت اوف ايريفيرسيبل فيسيولوجيكال اند بوينتس. بدا الكونسبت يجي لنا في العظم. ايه هو الكونسبت؟ ان احنا لقينا العيانين اللي احنا بنعمل لهم ريمينج للفيمر early، نخش نحط لهم ريمد انترلوكينج نيلز في كل جسمهم، بيجي لهم بعد كده اكيوت ريسبيراتوري ديستريس سيندروم ويموتوا ويخشوا تعبانين جدا، يخرجوا من العمليه تعبانين جدا من صدرهم ويفضلوا في الاي سي يو فور دايز. وكنا بنقول الكلام ده هو نتيجه ايه؟ نقول لهم دول بيشاور ده فات امبوليزم والكلام ده. الكلام مختلف خالص، الكلام كله ان هو بيجي لهم سكند هيت، بزود السيستميك انفلاماتوري ايميون ريسبونس بتاعتهم، من دول الاورجنز اللي بتخش في فيلير اللنجز تخش في اكيوت ريسبيراتوري ديستريس سيندروم. سو الدامج كنترول از تو مينيمايز السكند هيت. طيب تعالى نتخيل السيناريوز اللي هتحصل قدامنا. انا جالي تروما، عيان تروماتايزد وتعرض للفيرست هيت، عملت له ريسسيتيشن. فالعيان ده هو لو هو ستيبل عملت له ريسسيتيشن وبقى فايتال ستيبل، اي ام جاستيفايد ان انا اخش اعمل له ايرلي تروما كير وفيكس كل الفراكتشرز. بس العين ده هو هيز فايتال ستيبل، اي ام شور ان هو ستيبل ما بيشتكيش باي حاجه، هيز فايتال ستيبل مجرد انا اديته فلويدز، هي واز ا فيري رابيد ريسبوندر. عندي العيان البرود لاين اللي هو اديته الاثنين ليترز اوف كولويدز ولسه مش قادر اقول هل هو بقى فايتالي ستيبل 100% ولا لسه، وده هنتكلم عليه لوحده. وعندي العيان اللي هو انستابل، ده لازم اخش اعمله دامج كنترول اللي هو اخش افكس الفراكتشرز وذ مينيمال مانوفرز. اسهل فيكسيشن اوف فراكتشرز وذاوت اوبننج اي ووند عشان ما اعملوش فيردر انجري از تو بوت ان اكسترنال فيكسيتور. اكيد كتير منكم جدا حطوا اكسترنال فيكسيتور، المانوفر بتاع ان انت تو بوت ان اكسترنال فيكسيتور وذاوت ريدكشن مجرد تستابيلايز الفراكتشر ات تيكس 5 مينتس، مفيش اي حاجه. بتعمل ستاب لو اف يو نو او اف يو نو يور واي اواي من النيوروفاسكولار باندل، هتعمل ستاب للسكن، هتحط الدريل بيت بتاعتك وبعد كده تحط الشان سكرو وبعدين كونكت الرادز، وانت مش مطلوب منك ريدكشن، انت مطلوب منك ان انت تستابلايز الفراكتشرز تستوب الموشن اللي قاعده كل ما الفراكتشر يتحرك يسبب له فيرذر انجري وفيرذر سيستميك انفلاماتوري ريسبونس. فالاسهل حاجه ان انت تعمل له اكسترنال فيكسيتور. طب العيان ده هون لو في الاكستريمز، لو فيري لو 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 فيري انستابل، هنعمله دامج كنترول حتى ان انا مش ملاحق ان انا انقله للاو ار، ممكن اعملها له حتى في الاي سي يو طبعا تعقيم كويس. طب البوردر لاين بيشنتس هبدا اخليه في مكانه واحاول اكنترول الهيمرج واكمل الريسسيتيشن مانوفر بتاعي، هيحصل حاجه من الاثنين، يا اما هيتحول يبقى ستيبل تايب ويبقى جاستيفايد ان انا اخش اعمل له ايرلي تروما كير وديفينيتيف فراكتشر مانجمنت. لو هو كمل بقى انستابل اور انشور يبقى انا لازم اخش اعمل له damage control اللي هو in the form of an external fixator in the operating theater. clear يا جماعة كلام ولا صعب؟ يبقى damage control عندنا في العظم عبارة عن external fixator. for example for a pelvic fractures I'll put an external fixator.
For a fractured femur, I'll put a external fixator. For a fractured tibia, I'll put an external fixator. بعد ما حطيت الاكسترنال فيكسيتور واستابلايزد العيان او استابلايزد الكسور اللي عند العيان عشان تكنترول السيستميك انفلاماتوري ريسبونس سيندروم اللي بيحصل في جسمه دلوقتي هبعته اعمله ريسستيشن في الاي سي يو. طب امتى هقول العيان ده هو هقعد عندهم في الاي سي يو؟ امتى هقول العيان ده هو اقدر ابروسيد في الفيرذر مانجمنت بتاعته بعد كده؟ هو لو الكور تمبرتشر بقت اعلى من 35 بقى عنده نورمال كواجيليشن وبقى عنده نورمال بي اتش هاخده العمليات تاني هبدا اعمل له السكند لوك وابدا اسكيدول فور السكند ديفينيتيف سيرجري. السكند لوك فور اكزامبل لو انا عملت بس الابدومينال سيرجري وعملت له باكينج هبدا السكند لوك واعمل له فيرذر تريتمنت بتاع الابدومينال انجري اللي عنده. هل هو عنده ليفر رابتشر سبلين؟ عنده ايه بالظبط؟ ابدا امانج هذا الاساس. بالنسبه لي كجراحه عظام لقوا ان الدامج كنترول وانس ان العيان جاي لك وهو كان انستابل وانت قررت تعمل له دامج كنترول قاسوا الانترليوكن 6 اللي هو المين ميدياتور بتاع سيستميك انفلاماتوري اميون ريسبونس لان هو بيريتش ا بيك عند داي 1 وبيبدا ينزل من داي 2 وبيستابلايز عند داي 3. فطلعت ريكومنديشن ان العيان اللي انت عملت له اكسترنال فيكسيتور دو نوت فيكس او اعمل له ديفينيتيف فراكشر مانجمنت اكسبت افتر الفورث داي لان ده هو اللي بتكون الانفلاماتوري ميدياتورز بدات تتسحب من جسمه والكومبنساتوري انتي انفلاماتوري ميدياتورز بقت تاخد الابر هاند. Reconstructive surgeries اللي هي اللي اتفقنا عليها اللي هي ال definitive fracture fixation هنتفق انها تكون بعد اليوم الرابع بالنسبة لي كأورثوبيديك سيرجن. In summary, life, limb and fracture. Number one, you should take care of life, then the limb, then the fracture. A DCO concept, keep a ship afloat. Minimize the second hit to minimize inpatients at risk. الايرلي تروما كير امتى اعمله اللي هو ديفنت فراكشر مانجمنت اول فراكشرز انترنال فيكسيشن لاول فراكشرز امتى اعمله والدامج كنترول امتى اعمله ان تروما بيشنتس ات شود بي بالانسد. كونسبتس ار تشينجينج كونسبتس ار تشينجينج ده هو الكلمه ده هي جت من ان هو كان من حوالي 10 سنين الكونسبت بتاع ان العيان ده لازم تاخده البولي تروما بيشنت يو شود فيكس ايفرثينج لان اف يو دو نوت فيكس ان ايفرثينج العيان ده هيموت ليتر اون من نتيجة ان هو الانفلاماتوري رياكشنز اللي بتحصل. طلع ان انا الانجري اللي بعملها له في العملية اعلى بكتير والكونسبت ده هي بتختلف من كل يوم. نفس الكلام في الريسستيشن كنا الاول بندي كولويدز تبدا تدي له كولويدز كتير جدا لغايه لما تنورمالايز البلاد بريشر. دلوقتي الكونسبت بتاع الهايبوتنسيف ريسستيشن. ثانك يو يا جماعه. اي اسئله؟ شكرا.